طبرانی شریف دے اندر سیدہ طیبہ میمونہ بی بی ام المومنین فرمیندن، سرکار میرے گھر وچ ہن، عربی میری نظر وچ ہن، لیکن دیدہ حبیب دے کل دہر وچ۔ اللہ، میرے گھر تہجد پڑھدے، ترے واری فرمائے نے، لبیک، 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 حاضر ہاں میں حاضر ہاں۔ ول فرمائے نے، نصرت، نصرت، ہوگی تیری مدد ہوگی۔ میں اٹھ ٻہندی ہاں، عرض کریندی ہاں، بمن تتکلم یا رسول اللہ؟ قبلہ کئیں نال ٻیٹھے الیندو؟ فرمائے نے، راجز اسلمی نال۔ قبلہ راجز کتھے؟ فرمائے نے، راجز بھاویں جتھے، پر دید ساݙی جت کے۔ اللہ، بھاویں راجز کوں تے میکوں 298 میل دی ورت ہے، پر میݙے کیتے راجز ہک۔ اللہ، راجز مکے کنوں لڳیا آمدے، 2 میل نکلے، کافر مل ڳئے پچھوں، لمبا کر چھوڑے نے، مار مار کے لہو لہان کیتے نے۔ جڑا بھی واہ نہیں سی نظری، سوا میری کملی دے پناہ نہیں سی نظری۔ اتھے تے آکھس، اغثنی یا رسول اللہ۔ دامس دی اتھوں، راجز دی اتھوں فریاد تھئی ہے، میری اتھوں امداد۔ اوندی فریاد وی میں سݨ پئی ہے، ہیں سیکنڈ تے اوندی جان وی میں چھڑوائی ہے۔ سیدہ طیبہ طاہرہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، حضور میرے گھر وچ ہن، میری نظر وچ ہن، اٻاہل تے اٹھن محبوب، چادر دا پلو ہلیندے ویندن، جوڑا ٹردے پیندے ویندن۔ میں عرض کیتے، قبلہ، اے جیڑھی اٻاہل کیݙے؟ فرمائے نے، ظبیۃ محبوسۃ، ہرݨی ہے قید، شکاری دے جال وچ پھس پئی ہے، جݙاں بے وس پئی ہے، او میݙے ناں دی پکار سݨائی، ہیں نندر وچ فریاد ہرݨی دی آئی ہے، آہدی پئی ہے، یا رسول اللہ، یا حبیب اللہ، کما لک الحسنین، ہکذا لی نور العین۔ عربی جیویں تیݙے حسن حسین، میݙے وی ݙو نور العین۔ میں قیدݨ او بے چین، منت لا ونڄ نکھڑے کوں سڄݨ ملا۔ سبحان اللہ۔ میرے آقا پہنچن، ہرݨی کافر دے جال اچ پئی ہے، کافر کوں نندر آئی ہوئی ہے، میرے عربی ونڄ کے کافر دی نندر پٹائی۔ ہرݨی دی کوک نکل ڳئی ہے، قبلہ کوکاں کراں میں، جڳویندی کافر، سݙاں میں، جڳویندی میرے دشمن کوں۔ فرمائے نے، لالا دی بی بی، ہک کم تے کار، منت لا ونڄ نکھڑے کوں سڄݨ ملا۔ سبحان اللہ۔ میرے آقا پہنچن، ہرݨی کافر دے جال اچ پئی ہے، کافر کوں نندر آئی ہوئی ہے، میرے عربی ونڄ کے کافر دی نندر پٹائی۔ ہرݨی دی کوک نکل ڳئی ہے، قبلہ کوکاں کراں میں، جڳویندی کافر، سݙاں میں، جڳویندی میرے دشمن کوں۔ فرمائے نے، لالا دی بی بی، ہک کم تے ݙو کار۔ میں آہدا تیݙی ڳٹی وی کپوائی ونڄاں، ہوں کوں وی جہنم کنوں بچا۔ سبحان اللہ۔ کافر جاڳدے، حیرت وچ ݙیہدے کہ میݙے ہتھ تلوار ہے، خالی ہتھ عربی سرکار ہے، اڄ میݙا اچا شکار ہے۔ ابو جہل دے ہوکن، جیڑھا سر کپ لوے، نعوذ باللہ، عربی دا، اوکوں 100 اٹھ انعام دا ݙیساں۔ کلھے ہتھ، خالی ہتھ، میری تلوار دی زد وچ ہن، اٻاہلا کیوں تھیواں؟ میں سب کجھ کر سڳداں۔ عرض کریندے، قبلہ کیویں آیو؟ فرمائے نے، میکوں نندر ہئی، ہرݨی دی کوک کنیں پئی ہے، ضمانت منگدی پئی ہے، میکوں ارادہ میں اوندی ضمانت پا چھوڑاں، نکھڑی کوں ٻچے ملاں۔ ضمانت کیویں؟ فرمائے نے، جتی وقت موکل ݙیویں، میں ضمانت ݙیساں، جیویں چھڑیساں، اوویں تیݙے حق وچ ݙیساں۔ آہدے لوکیں کوں رسول سݙویندی، نبی ہووݨ دا دعویٰ کریندی، سوچ ایہو رکھیندی، جنگلی جانور رہائی پاوے، ہے ممکن جو ول واپس آوے۔ محبوب مسکن، فرمائے نے، اپݨے عقل دا داروں کر، جیڑھا میں نال آکھرا لاوے، ول ول در تے کیوں نہ آوے۔ کافر آہدے جنگلی جانور چھٹا واپس آ نہیں سڳدا۔ حضور فرمیندن جیکوں میری اکھ لڳی ہے، کݙاہیں جا اچھا قبلہ، جے زوری ضمانت ݙیویندو، پھتھی ہوئی ہرݨی چھڑویندو، میݙا شکار ونڄویندو، کوئی شرط ہی میݙے نال بݨیندو؟ فرمیندن جیڑھا کجھ تیݙا دل آکھے۔ آہدے میݙی شرط اے ہے، جے ہرݨی ول نہ آوے، میݙی تلوار ہوسے، تہاݙی گردن دے پار ہوسے۔ فرمیندن بالکل واجب، واجب من گھدم۔ پر کجھ میݙے طرفوں ہی ہوسے شرط یا نہ؟ قبلہ تیݙی شرط وی میں آپ رکھینداں۔ جے ہرݨی ول آوے، جے نہ ولے، میݙی تلوار تیݙی گردن دے پار، جے ول آوے یا میݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے۔ فرمیندن کائنا، تیں اپݨیاں شرطاں آپ رکھن، میں اپݨی شرط آپ رکھینداں۔ فرماؤ قبلہ۔ فرمیندن میݙی شرط ہے جے نہ ولے ہرݨی، تیݙی تلوار ہووے، میݙے ڳل دے پار ہووے۔ تے جے ول آوے ہرݨی، میݙے کلمے دا ہار ہووے، تیݙا ٻیڑا پار۔ نعرۂ رسالت! نعرۂ رسالت! واہ۔ کافر آہدے قبلہ میکوں قبول ہے، جیݙوں کیݙوں میکوں سب کجھ وصول ہے۔ سائیں شرط قبول۔ سرکار ہرݨی دی ڳٹی چھڑوائی ہے، رحمت دی تلی کنڈ تے حضور لائی ہے۔ ہرݨی چوباز اݙ پئی ہے، جیڑھے ویلے پہاڑ تے ڳئی ہے، اڳے غار اچ ونڄ کھیر پلیندی ہے، اڄ ٻاہروں کھڑ تے کھڑی سݙیندی ہے۔ عجلا یا ابنیا، جلدی آؤ میݙے ٻچے، اشربا لبنی قد سمنت جد الحسنین۔ او جلدی کھیر پیوو، جلدی فارغ تھیوو، حسنین دا نانا ضامن ٻلہا آیاں۔ ٻچے آمدن، اماں دے نیڑے جو پھمدن، قدمیں بی بی دے جھک پمدن۔ آہدن اماں، ݙسا بی بی، تینوں قسم خدا دی، تیݙی لوں لوں وچوں خوشبو وفا دی۔ ݙسا بی بی، تینوں قسم خدا دی، تیݙی لوں لوں وچوں خوشبو وفا دی۔ اڄ ایہا خوشبو محمد مصطفیٰ دی، جو پھیریس کنڈ اتے راحت عطا دی۔ آہدن یا امی قد حرمنا علینا المراضع، بی بی اماں اساں کھیر حرام بݨائی کھڑوں، ماہی دے ملݨ دا احرام بݨائی کھڑوں، کھیر نہ پلا یا منت چا لا، ساکوں قدمیں نال ملا، او ماہی ساکوں ہی ݙکھا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سڄوں کھٻوں پکھ گھن ہرݨی دھرک پئی ہے۔ کافر کولوں اٻاہل مچ ڳئی ہے۔ آہدے مدنیاں پچھاویں باقی ودن، مک ڳن پچھاویں۔ اے ݙیکھاں ڳٹھ پچھاواں رہندے، میݙا خنجر تیرے ڳل تے واہندے۔ مسکدن میݙے عربی، او تلوار ݙکھیندے، محبوب موتی کی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بریلوی، بریلوی مبالغہ ہی کریندن۔ اوݙوں تلوار ہووے، ایݙوں مسکار ہووے۔ او اے تاں کونین دا سردار ہے، جیکوں ولایت دا تاج ݙتے نے، اتھ ٻولا پروردگار ہے۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ جو ولی غم خوف کنوں بیزار ہے، اے تاں کونین دا سردار۔ واہ قبلہ، حیاتی دراز۔ کافر تلوار کلیندے، ماہی لب مسکیندے۔ کافر اکھیندے سئیاں تیار تھی ونڄ، میݙا وقت قریب ہے۔ آپ فرمیندے یارا، تلوار وی کلائی رہے، ہرݨی دے راہ ݙے وی دیداں لائی۔ میݙے عربی جو ہتھ مبارک اشارہ فرمائے اتے کافر ݙے ݙٹھے، ہرݨی کلہی ڳئی ہے، کلہی رلائی امدی ہے، چوباز اݙدی تے روانی تھئی امدی ہے۔ ذرا نیڑے آئی ہے، رسول اللہ دے قدمیں سجدے ڈھہہ پئی ہے۔ گھوڑی وی سجدے تے ہرݨی وی سجدے۔ دھاڑ کیتی کافر، آہدے کیڑھی زنجیر ہرݨی کوں ٻدھ آئی ہے؟ ہرݨی آہدے زلفاں میݙے عربی دیاں، زلفاں میݙے عربی دیاں، بر پیچ ولو ول، ول ول وچ اڑیاں، لکھاں جندڑیاں نہ چھٹیاں ول۔ پھاسی دا چا پھٹکݨ مشہور ایہا ڳل، کہتر پئی ازلوں ساݙے ڳل ڳاری محمد دی۔ سبحان اللہ۔ بھئی لکھ زنجیر ہک پاسے، پر زلف پیر۔ اللہ۔ ہاں، کیڑھا ڄال کراڑا ہے؟ میݙا مرشد فرید فرمیندے آئے، زلف پیر تیرے بال بال کے صدقے۔ سبحان اللہ۔ اے زلف پیر تیرے بال بال کے صدقے، رہائی جس سے نہ ہو ایسے جال کے صدقے۔